حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا حتى تسكنه الرزق طوعا وتمتعه فيها طويلا الہی انتصاران ولایت العصر دی حفاظت فرماؤ، جتنے بیمار ہیں شفا عطا فرما، جو مقروض ہیں قرض ادا فرما، بانیان سامعین حاضرین دی توفیقات اضافہ فرما، جو بے اولاد ہیں وارث عطا فرما، بھائی فیصل عیات نو مالک زندگیاں والا بیٹا عطا فرما، یوسف سیدہ بقیت اللہ ولی العصر دے ظہور تاجیل فرما، آمین۔ مالک دے ظہور دی تاجیل واسطے سلام یا رب محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، و اجل فرج آل محمد، پوری کائنات تے خاندان تطہیر دے احسانات ہیں، اور جو اپنے آپ نو آل محمد دے احسانات دا مقروض سمجھدا ہے، پھر صلوات خمس دی نیت نال تلاوت فرما، اجازت ہے جی ذکر پاک شروع کریں۔ اعوذ باللہ من الشیطان ابن امی علی ابن ابی
یا علی علیہ السلام، مشکل کشا علی علیہ السلام، میں نوادہ آسرا یا علی، مومن تے منافق دی پہچان نام ہے علی. تسی سارے ازادار خوش رہ زینت دل مسجد پڑھتے ہیں ڈھیر سو گئے اجدارا جد وسطی آئی دروازے تے پیر دار ملکہ جد لٹی برکا کوئنا تاری زندگی میں سارا ہی مسائب پڑھنا ہے بسم اللہ کرا ان شاء اللہ کسی گاہ میں چنا رہا ہوں میری عادت ہوتی ہے معمول ہے میرا سمجھا کے پڑھا اج کمر جرا گیا دی بھلا انہیں میرے حصے دی مکان ہو گئی تھک وجنا بشریت ادیے نہیں بولنا جڑے جوان اولاد دیتی انہاں واسطے ایک مہر پیا پڑھتا بڑے ماں ہوں پیو ماں وین پرانا چونکہ میں کوشش کرنا مزاج دیکھ کے تے اس انداز گفتگو کر دوں نا پتار جوانی چڑ پوے پیو ماں مل دے چین ہو بعد نظر تو کھڑ گیا مناسب نام سمجھ دا تکلیف نہ سمجھو تو
پہلی رضا زندگی انہیں آدن و تاک چھا او او شمیر دے پتا مناسب دیاں وقت پڑھنا ہے زندگی رہی تو انشاءاللہ اللہ تواری بھی زندگی دراز کرے ازادار آمین علماء وائزین خطبہ ذاکرین مالک تمام آباد رکھے انشاءاللہ نسوال کھوکھراں اچرہ محرم الحرام میرا خیال ساڑھے پانچ کا ٹائم ہے ساڑھے پانچ تو ساڑھے چھ انشاءاللہ میں ڈیوٹی دے سا گیارہ شامان بتالی ہجری علی اکبر دی آمد سیدن دے گھر خوشیاں پتر جم پوے لوگ مبارک کر لینے یقیناً تھوڑی توجہ ہے توجہ نہ ہوں تو سبار گاہ چی نہ بن گھر چلے وے تھوڑا یا زیادہ عبادت سارے بیٹھے کر دے چونکہ اج مجالس بھی دے رہے اپنے کول بھی صفے ادا ہے چلو تیری حاضری ہو جاوے رومن والے مومنو جس جس مبارک لیتی امام حسین نے اس دی حیثیت مطابق انہوں دی حیثیت نو بیان کر سکتے لوگوں دی حیثیت مطابق تحفے تحائف دیتے تے دیکھو کلام بزرگوں نے جڑے لوگ خبر چرستے نا جڑا بندہ ہون کھڑ کے آ کے میری ذاکری چ میری خطابت بزرگوں کا حصہ نہیں تو جھوٹ بول بڑے بڑے پہاڑ نام ہیں بڑے بڑے وزن ہیں تحقیقت کھڑا دا اگر انہوں نے جتی دی دھوڑ چھنکو تو وہ پھر بھی تھوڑے نوکر تو وزنی کیا لوگ ہیں ہر بندے دی اپنی اپنی پہچان آئی اچھا دوسرے دا کلام پڑھنا وہ آئے بھی سمجھیں گے تو ذرا سنے نا اور ہر کسی کی ایک انفرادیت آئی صبح تو لے کے شام تک جو مجلے سے نہ جملے نال جملہ پھرلدا ہے نہ وین نال وین پھرلدا ہے نہ قصیدہ پھرلدا ہے نہ مسدس پھرلدا ہے اچھا اس دور سے ترائے لوگوں نے مسدس پڑھیے ان تو ڈھیرا پڑھیے بابا خادم حسین شاہ ابتدا تو حافظ محمد علی خان پڑھی ملک مختار شاہ کھوکر صاحب بھی پڑھی لیکن ہر دیے چکے انفرادیت وہی پڑھیے تو جس نے پہلے سنے بابے نو تو پھر سنے حافظ صاحب نو ان پھر کوئی ایک لطف آئے ملک صاحب آ گئے تو پھر لطف آئے قرآن کی قسم ہے بڑے تھم نام ہن بزرگ پڑھتے ہیں کہ جس لے علی اکبر دی آمد ہوئی غلام تے کنیز مبارکاں پہ دینے غلاماں نو حسین آزاد کر دے وینے کنیز نو زہرا دی دی جی وہ کیا بات ہے نوجوانوں میری بات بھی سمجھ آتی پی ہے نا بزرگوں تو دعا لینی ہے امام حسین بادشاہ جڑا غلام آزاد کیتا اس دا نام حسین غلام کئی آزاد کیتے جڑیاں کنیزاں آزاد کیتیاں انہوں چو ایک کنیز ہے جن دا نام ہے شیریں امام حسین بادشاہ فرمانے
زائر تشیرین اگر تسا آکھو تو تہاڈا عقد میں حسین پڑھا چھوڑا. اچھا حجت کو پوچھن دی ضرورت نہیں ہوتی. اولا بن نفس سارے نفس تے او زیادہ تصرف رکھتے ہیں چونکہ ولی. اس تو تے کیا سعادت ہے کہ جنہ دی ماں دا نکاح اللہ عرشاں تے پڑھا ہے او حسین سادہ نکاح فرشاں تے پڑھا ہے. بھائی وڈے گھر چ ٹر دی پئی آئی امام سجاد علیہ السلام دی ماں دی کنیز آئی قبلہ. جس ویلے شیریں ٹرن لگی نا بیبیاں تحفے تائف دیتے جی میں دیاں نہیں گھروں ٹرین دیا. آج ہی سردار اپنی نوکرانیاں نہیں گھروں ہی میں ٹرین دیں جی میں لگ دیں دھیر اٹھو رہے بندے لوگ. جس ویلے شیریں ٹرن لگی بیبیاں لباس تحفے تائف جنہوں نیندر نہیں آگئی تحفے جس ویلے دیتے تے چادران ڈھیر وے کیا دیئے بی بی اتنی چادران کیوں پہ دیں دیو برکے دیر زندگی ہوں نے. بی بی میں اتنی چادران کیا کرے سا فرمائے رکھ لیں کدی اوکھے ویلے ایک کم بس ٹھیک ہے. بی بی شیریں ٹرن لگی اکبر دی خوشی اچتے مالکان سامنے روب دی وجہ تو گل ہی نہ کر سکی. بھائی اے چنگے نوکر جڑے ہوندے نا سرداراں دے سامنے عزت دی وجہ تو بلیں دے نہیں سر جی کا. جیسے ٹرن لگی اچھے کمال ہے جدے اسا کسی کول مہمان ہوئے نا تو پھر سانو جیسے لے او سواری تک چھڑے دین نا بندہ ممنون ہوندا ہے تے جڑا کائنات دا مالک ہے او شجر الوداع تک امام حسین بادشاہ پہنچاوڑا ہے. عزیر گھوڑے تے چڑھیا شیریں گھوڑے تے زوار اگے عزیر پیچھے شیریں. امام حسین علیہ السلام فرمایا تھوڑی مرضی ہے جتھے رہو لیکن میری یہ خواہش ہے جڑا کوفے تو شام دا رستہ ہے نا پرانے ہزار اتھے میری جائیداد ہے ایک ٹکڑا میں حسین تو نو دیندا پیاں اتھے گھر بناونا تے پھر ملاقات ہی ہو سی. وہ مین شاہراہ جڑی گزرتی ہے نا کوفے تو شام والی ٹھیک ہے مولا مالک گھر ٹر گئے چاند قدمہ تے بن کے تے عزیر پتہ نہیں کتنے فرسخ سفر کیتا کلومیٹر آکھاں دو آکھاں فرسخ آکھاں ایکڑ آکھاں دو ایکڑ آکھاں. عزیر نو محسوس ہوئے جو میری کانڈ ہنجواں نال پسدی پئی ہے. شیریں شادی تے پریشان ہے علی نہیں پھر روندی کیوں ہے؟ آدھی عزیر خوشیاں چے گل بھول گئی ہم گھوڑا واپس موڑ میں بہن بھران آلک وکھرے ہیں گل کرنی ہے میں ویکھ رہے ہیں کہ نہ دی آئی نہیں نکلی انہ دی کدلے سچا ہے توجہ کوئی نہیں. عزیر گھوڑا پچھا موڑے آ عزیر دروازے تو باہر کھڑ گیا شیری اندر آئی شیری نماندہ ویکھ کے نا بی بی کہ میرے قریب بلاؤں شیری سامنے آ گئی لفظ ہے تیرے معیار دا خدا دی قسم ہے میں تہاڈے معیار مطابق کوشش کرنا جو ستر آنکھاں جویں تسی سندے ہو. بی بی دے کول بہ گئی بی بی کہدی شیری واپس جو ول آئی ہے کہیں شاید دی لوڑی بلا جھجک اج تو جو
منگ میں ہوں بسدی اج جو منگنا ہی میرے کول بی بی جنا کو تساں عطا کیتا ہے وہ مکدا ہی نہیں بی بی ادی تے پھر واپس جو آئی ہیں راز کیا ہے بی بی اس وجہ تو واپس آئی ہیں بہن بھرا کٹھے بہو میں بہن بھرا نال گفتگو کرنی بہن برا میں گئے ایک ہاتھ رکھے برا دے قدمت تھے ایک ہاتھ بہن دے قدمت تھے آدھی میں آزاد کہہ دی وجہ تو کیتا جوانی میں زندگی میں کلے آج میں وس دی آدھی میں سرداروں پتہ کیوں ولی ہیں فرمایا سر بلند کر شرم دی وجہ تو گھبران دی پئی ہے نہیں مولا نہیں صاحب مولا مینوں آزاد کہن دی وجہ تو کیتا فرمایا علی اکبر دی آمد دھیاں نمانا مال آندیاں میں پئی وہنی ہاں شام ہائے میرا اللہ اے دسو جدا اے تہاڈا پتر کھارے چڑھ کو سی مت نو کرنو اکبر دی شادی تے سجے سو گل سننی میرے پچھلے آبا اکبر دی شادی تے زندگیوں نے میں سجے سو فرمایا شرکت تیری ہو سی تے تینوں سجنا نہیں آئے سجنا نہیں میری جڑی ذاکری ہے نا وہ میں کوشش کردہ پرانی ذاکری وہ جڑا انداز شیری ویک کے نا آدھی سجے سو نہیں تے شرکت میری ہو سی میں کی میں پتہ لگ سی فرمایا اکبر دی جانج تے پوری دنیا نو پتہ ہو سی جو اکبر کدا کھارے چلنا اچھا تے ذہن وچ آیا پتر جو سونا منہ تے ہم شکل پیغمبر ہے رسول دے پتر دا پتر ہے اسنین قرآن دی نسل رسول دے پتر ہے پوچھے ہاں تھوڑے چ میں مضمون پڑھے ہوئے کہ جناب مریم نو اللہ یہ بیٹا کیوں دیتا ہے تھوڑے چگے پڑھے ہاں دنیا نو بطول سمجھ آوے نہیں تو صحیح ادا سمجھ آوے ہاں مہربانی زندگی ہونے بھائی علی رضا جی سن خود تو مولا دے مدعا ہوئے سیانے سمجھدار لوگ ہیں امام حسین بادشاہ تو پوچھ دی ایک اچھا بزرگاں دا پھر کلام مولا یہ بت شادی تے میں کیویں آسا فرمایا سونا اکبر دی شادی تے شیری تے کو یسرب نام بلوے ساں اے وعدہ ہویا جج اکبر دی میں کھار تیرے کھلوے ساں امیروں میں تہائے نہ کرے مہربانی بھائی شکریہ بھائی شکریہ چچا جی پوچھے آسا شادی پتروں دیا شادیاں گھر چاہیے اکبر دی شادی میرے گھر یہ راز کیا ہے تو امام حسین بادشاہ فرمایا سن اکبر دی شادی دے سارے تیرے گھر وچ سجن کرے سن تے جڑا ساری رسماں کر کے سن اس ویلے راز کھلے سن سبحان اللہ سبحان اللہ اکبر دی شادی فرمایا نام محرم ایک ہے ٹھجری
تے مولا میرے گھر جان کنا سی، فرمایا چار سفر، ایک ہے ٹھجری، مولا اکبر دی جن نال کون کون اسے؟ فرمایا اکبر دے بھرا، علی اکبر دے چاچے دے پتر، علی اکبر دے پھپھیاں دے پتر، نام چہندے گئے، حسن تا مرد کل دی اجہائے نہیں نکلی، حسن تا لانا حیران ہو کر نہیں سننا، حسن تا جن چ مرد، امام حسین فرمایا نہیں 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 شیریں، یہ ہاشمیاں دی پہلی جن جس وچ میری بہن ہی نال، بلو اللہ تری نسل کسی کا محتاج نہ بنا، اب ہاتھ کھول دے بے ہاتھ کھول، زندگی ہوتے پوچھیا ہوں میں سائے استقبال کرے سا، فرمائیں دن تو پہچان نہیں کوئی نہیں، اکبر دی جان تے میں نہ پہچان، اب ماں سو سائن نالو میں، پر میں جنہیں وقت آوے نہ وقت شریفوں لوگ نہیں سننے دے غریب اٹھی جان لگی ہے تو بی بی آدھی شام پہ بہنی ہے، ایک میرا کم کریں بی بی تھوڑا کیڑا کم، پھر بزرگوں کا کلام ہے شیرین دے گل وچ پا بہیں آکھے زہرا دی دل بندے، میرا ایک کام کریں بی بی کیڑا بی بی آدھی در سات فاصلہ ناپ کنے دربار ہے کتنا بندے، پڑھ دیئے تیری جنہ دی آئے نہیں نکلی، میں ادا دارت کھڑا پڑھ دا میں بات نہیں آتے، بسم اللہ چاچا پتر دی زندگی میں بسم اللہ جی میں لوگ کھڑا در دی در سات فاصلہ ناپ گنے دربار دا کتنا، ہائے میرا اللہ، آدھی بیٹھی ہے بی بی دی آواز آئی ہے، اگلی گل یاد رکھ بی بی یہ کیوں پوچھ دے ہو، بی بی آدھی ہے کیڑے دی بازار اچ رش ہوندے، بازار ہوندن کنا مندے، بی بی تے بازار کیوں پوچھ دے، بی بی آدھی ہے کیا شامی لوگ سلوک کرے ہیں، کوئی گزرے غیرت مندے، مضمون تو لانی ہے جڑا چھیڑی کھڑا لیکن میں تھائی مکائنا، 36 منٹ ہو گئے میں پڑھ دیا، بسم اللہ کرا، شیریں وطن ٹر گئی کلا نما گھر بنایا، شیریں وس پئی تے علی دیاں دھیاں، اکبر دی جن 28 رجب دی گڑ دی دی گری اٹھلی رات پھوپیاں لے کے ٹر پئی، میں ضمانت نال کھڑا دا 45 اٹھا تے علی اکبر دی شادی دا سامان، بات کھول لے سو لیا حسین سامنے بات رات بدل سو مسئلہ میں نہیں پڑی جتن کی ہوں دے، تسی مستقبل دے آزادار ہو ناراض نہیں ہونا، میں اس وجہ تو آکھا تاکہ ایک ماحول سنن والا بناؤ، تے میں چار وین آکھا کدی پھر، باقی تو تفصیلی یو مضمون پھر کدی پڑھ دیسوں، لیکن اج مجبوری ڈھیر پڑ گئی ہیں، بھائی دے ممبر حوالے کراں، میں آپ بھی دو مجلسیں ہیں جے جا کے پڑھنی ہیں، پوچھ دیئے شیریں بن بلائے شادیاں تے ونجے ہیں، تے لوگ تے عورت پوچھے نا شیریں تے بڑی مہربانی تو آئی ہیں، آدھی میرے دیئے پتر دی شادی تے بے شک نہ وائے، لیکن چار سفر میں میرے گھر آنے جو حسین دے بہت سونے پتر لیا تو میں نے جوانی مانو میرے گھر ٹھیک ہے، وعدے وعید ہو گئے، غیرت مندو قافلے والے جڑے بلے نا رات ونج باندھی، انہوں نے دسیا پوچھے میرے مالکاں حج تے گئے ہو تیرے مالکاں احرام حج دے جڑے ہیں نا حج نو عمرہ چ بدل چھوڑے،
سادات وغیرہ سادات کدے گئے ہیں؟ عراق. کون نال پردہ دار بھی ہے عراق دی. وہ شادی ضرورت آ گئی ہے تو جنج میرے گھر آنی ہے, تیاریاں شروع ہو گئے شادیاں. میں تو دو دو ترے ترے مہینے تو چار چار تو شادیاں دیا تیاریاں شروع کر دیں. یہ بالکل کلینا گھر آراستہ کو کمی بیشی آئی تو دور ہو گئی. رومن والے مومنوں بس ختم کرا, ترائے سفر دی رات گزری تو صبح لے رو دی بیٹھیے حزیرا نے رو دی کیوں ہے آوڑا جانے تو رو دی رو کیا دیے کے دسا آج ساری رات بے چین رہیاں نٹھا خواب عجیب ہوما گئے چھے بے جرم شہید پتھی دے کوئی حق بات دی جانے شیریں پیر دے پتر دی جنج واسطے کیا کیا انتظام کیتے نہیں. اے حجرے اٹھے لی اکبر دسائیں دی آئی کہیں کہیں مانے جسے لے آئی نا لباس بھی کھایا تھی عورتا ایک لباس تے وہیں تے دید رو گئی تے پوچھ دی ان شیریں یہ کہیں دی واسطے یہ دستار کہیں دی واسطے یہ سیرے کہیں دی واسطے آدھی کھڑیے اے سرخ لباس ہے لیل آدھا شبیر کتے دستار ہے ہائے کری تا لفظ بھی آدھا ہو سی پاک سمالا چند کا سے وہ دے گل وچ پیسا جنہ بھی ہائے نہیں نکلی ہو مجلے سے جی کوئی نہیں آواز ہے یہ میرے گھر علی دی ہنوا بلو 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 بس میں پھر شروع کردہ غیرت مندوں چار دی رات گزری تو صبح لے بارش ہوا دی لگے وان زہر دے ویلے اکبر دی جان جامنی ہے بازار چ کھڑ کے ویکھیں یا تے میں بازار آیا عجیب حالت آئی عورتاں جھمر مرے نہیں پئی ہیں ڈھول وجدے ہیں بگل وجدے ہیں شرابیاں دا رش ہے میں ڈٹھا ہے پتہ نہیں کیڑی خوشی ہے کو تہوار تا نہیں جو نگاہ پئی ہے تے ڈٹھا ہے ایک بیمار ہے نام پتر کہے دے او دے پیچھے ڈٹھا ہے سارا تے سارا وقت غریب دیاں بہن بھج پیے حالت ویکھ کے روندا شیری پوچھدی ہے روندا کیوں ہے ادا شیری میں دیکھن جنگ گیا میں ڈٹھے غریب ہیں اے آدم کو کربلا جنگ ہوئی ہے کوئی بادشاہ مارے سجے دے باقی ہیں میں ویکھایا جنگ نہیں ہوئی ظلم ہویا اج کیویں ادا میں ویکھایا ہر شہید منہ چکھیر واندا خون واندا جڑا اے شہید آئی چھ ماہ دی عمر سدے منہ چ خون واندا نہیں کھیر واندا آئی میں پریشان ہو گیا نال ماں بھی ہے پتر سانگتے بہنا نالن میرا سانگت ہن شیریں ادی مینو لے چل ادے تیرے ونجن دا ماحول نہیں جوانی ماڑو بس اتنا دا جنج تر پئی نہ شام دی تیاری کیتی شام ایلے دروازے عزیر تے دستک دیتی کنیزاں بھیجیاں ڈٹھا جرنیل انہاں کے اثر راتی قیام کرنے سارے کول باغی دا سارے غیرت مندوں غریباں دی غربت وے کے شیریں دروازے کھول دیتی شیریں دے دل چایا جو ایک قیدی غریب ہے عزیر دسائیں علی دیاں دھیاں مومنیاں لج پاگن تے اکبر دی جان اج آمنی آمنی میں نند زیور لائے سان المال نال سی غیرت منداں لہے پیاں بل پلانے اٹھا تو لگے گئے غریب دیاں بھڑا مٹی تے
ہائے نکل گئی غیرت مند تڑپ گئی بیویاں تاری غربت ہے کہ دل کرے درو بد شگنی نہ ہوئے بیبیاں دیا کیوں آ دیے میرے پیر دے پتر دی جانی آمنی کلینہ دے بھو مالک نراض ہو سے فضا بول گیا دیے نراض نہ ہوئے اے دسا جے بھیڑ دے ہک بھرا مر ونجے کلینہ دے بھو دیے آدیے ضعیفا نہیں فضا رنیے آدیے رو دی کیوں آدیے جڑی تیرے سامنے بیٹھیے دے ایک نہیں لحظے چنو وطن گہنا بیبی آدھی مدینہ طلب گئی آدھی مدینے دیتے کہنے بیبی آدھی کیوں آدھی میرے مدینے پیر راندن بیبی آدھی تیرے پیر دنا کیا ہے آدھی حسائے آدھی تو کیوں پریشانے آدھی تو قید ہوئی نسے آن حسائن لجبالی تیریا قیدہ چھڑے حسین کوئی نہیں بہت الگ پال آئی عباس عباس دن قید نو اڑے آدھیے جڑا میں قید ہوئی غازی لمبے سفر دے غیرت مند آدھیے وہ بڑی لج پال آئی تیری قید تن نہ ہونڈے آدھیے ناراض نو میں بہڑی اکبر دی جنگ لے کے ٹر گئی آدھیے بیبی اجازت مل گئی سر ملے غیرت مند شیری گئی ہے تمام کرا کھانے دا خدا گواہ میری سائن اجازت ملی ہے بی بی دا پہلا وینا ہے آدھی ہے میرا حسین بھی طلب گئی ہے آدھی پہنے نہ روئے تا میرے حسین دا نا میں حضرت عارت کھڑا پڑ گا کی بسم اللہ کرا جوانی مانے اب آگئی ہے میرے حسین نہ نا ہے بی بی آدھیے کیوں نہ رو آدھیے نانا چاہ تو مدینے دیئے تے اپنے بھرا دن آئیو حسین رکھوائے اس آئیو میرا اللہ کتنے بھرا آنی بی بی آدھیے اٹھارا جی میں پکھی نو گز لگ جایا دیئے اٹھارا ہنتا ہو دیئے اٹھارا بی بی کن ہو بھرا دن آجاہ بی بی آدھیے بی بی میں کوئی بہت پر پاؤں
بد شگنی نہ ہوے اج اکبر دی جا جا ہونا ہے خدا گواہ ہے ہادی بی بی بھرا دیاں دیاں نہ نہ جا بی بی اجے سکینہ دا جا اکبر کے تیرا سہرا